بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے YouTube channel M prince T V, میرا نام محمد شہزاد۔ دوستو، جنہیں ساݙا YouTube channel M prince T V subscribe کائنی کیتا، سبسکرائب وی کر گھنے، لائک، کمنٹس، شیئر ضرور کر ݙیوے۔ اگر ویڈیو اچھی لڳے تاں لائک کر ݙیوے۔ شادی دا ماحول تہاکوں ݙکھلینے ہیں۔ ایݙے بھائی دعوت اسلامی والے چھلی سیل کریندے کھڑن۔ السلام علیکم قاری صاحب۔ قاری صاحب، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے قاری صاحب؟ اللہ کا شکر ہے۔ کیا قاری صاحب؟ شکر اللہ، تساں ٹھیک ہو؟ چھلی سیل کریندے پئے وے؟ جی ہاں، سیل کریندے پئے چھلی دی۔ ماشاءاللہ۔ دوستو، تساں ݙیکھ سڳدے ہو شاید۔ ادھر دیکھو۔ دوستو، آئس کریم کھاندے کھڑے ہیں۔ دوستو، ویڈیو پوری ݙیکھݨی ہے، چس آویسی۔ دیہات دی شادی ہے، گاؤں دی شادی ہے، ڈھول ہے، جھمر تاڑی وی ہے دوستو۔ مفت والی آئس کریم ہے۔ دوستو، شادی دے اُتے کھڑے ہیں بھائی جان شاہ صاحب مرشد پاک۔ اساں سیدیں دے غلام ہیں، اساں آپ وی سید ہیں۔ جی۔ ملنگ ہن، اللہ تعالیٰ انہاں کوں خوش رکھے۔ ماشاءاللہ رنگ شنگ پئی ودن۔ تے کوئی پیغام ݙیوݨا چاہندے وے؟ اساں قدر کرینے ہیں۔ الحمدللہ اہل تشیع دی، سید برادری قدر کرینے ہیں۔ جی۔ قدم قدم پر میں ایک نیک کام کرتا ہوں مرشد۔ بے شک۔ قدم قدم پر میں ایک نیک کام کرتا ہوں۔ واہ واہ۔ علی والوں کا میں بڑا احترام کرتا ہوں۔ واہ واہ۔ قدم قدم پر میں ایک نیک کام کرتا ہوں۔ جی۔ علی والوں کا میں بڑا احترام کرتا ہوں۔ واہ واہ۔ دیکھ لیتا ہوں جس گھر پر میں علم۔ واہ واہ۔ دیکھ لیتا ہوں جس گھر پر میں علم۔ دوستو، ایک گھوٹ صاحب ہن، گھوٹ صاحب نال ملاقات تھیندی پئی ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ گھوٹ صاحب، سلام کرو چا۔ وعلیکم السلام۔ بڑے دا بیٹھا۔ سلطان۔ بس جناب، اساں بھائی دا بہت شکریہ ادا کرنے ہیں کہ ساݙی آ کے شادی اٹینڈ کیتی ہے نے۔ بھائی جان، کوئی مسئلہ نہیں، بالکل ساݙے دیہات دی شادی ہے، بھائی جان، غریب دی شادی ہے۔ بس اللہ پاک اس کوں رنگ لاوے۔ دوستو، آئس کریم کھاندے کھڑے ہیں۔ دوستو، ویڈیو پوری ݙیکھݨی ہے، چس آویسی۔ دیہات دی شادی ہے، گاؤں دی شادی ہے، ڈھول ہے، جھمر تاڑی وی ہے دوستو۔ مفت والی آئس کریم ہے۔ مفت نہیں دوستو، پیسے ݙتے نے الحمدللہ۔ سادہ بھائی صاحب مفت کھوائی کھڑے۔ دوستو۔ پیسے کہیں ݙتے؟ دوستو، الحمدللہ پیسے ݙتی کھڑے ہیں، اے ٻال ایویں کوڑ مریندے کھڑے ہیں دوستو۔ نہ، نہ، کر رہی ہے، کر رہی ہے۔ پیسے ݙیوݨے دی۔ دوستو، ویڈیو پوری ݙیکھݨی ہے، چس آویسی دوستو۔ گاؤں دی شادی ہے، ماحول دی شادی ہے، جھمر وی ہے، تاڑی وی ہے، ڈھول وی ہے، تے باجا وی ہے۔ جھمر تاڑی کتھاں ہے؟ مزہ آ ڳیا دوستو۔ میں شاید، ہاں، شروع کرو شاید کوڑ زیادہ تے۔ ٹھڈی ٹھڈی آئس کریم ہے، موسم وی ٹھڈا ہے۔ گرم ہے، کوڑ تے نہ مار۔ موسم وی ٹھڈا ہے، طبیعت خراب نہ تھی ونڄے، زکام نہ تھی ونڄے، اللہ خیر کریسی انشاءاللہ۔ ساکوں کیا تھیسی، شاید تہاݙا کوئی پتہ کائے نہیں بھائی جان۔ واہ واہ، او ٹائر چلیندا ودے شوہر۔ او رے۔ کائے نا، کائے نا۔ کیا ناں ہے چینل دا؟ کیا ناں ہے؟ چینل دا ناں ہے M prince T V. YouTube channel ہے، غریب the channel ہے۔ چاچا، کلفی نہ کھاوو۔ زبردست دوستو۔ سبسکرائب کرو چینل کو۔ دوستو، شادی دے اُتے کھڑے ہن بھائی جان شاہ صاحب مرشد پاک۔ اساں سیدیں دے غلام ہیں، اساں آپ وی سید ہیں۔ جی۔ ملنگ ہن، اللہ تعالیٰ انہاں کوں خوش رکھے۔ ماشاءاللہ رنگ شنگ پئی ودن۔ تے کوئی پیغام ݙیوݨا چاہندے وے؟ اساں قدر کرینے ہیں، الحمدللہ اہل تشیع دی، سید برادری قدر کرینے ہیں۔ جی۔ قدم قدم پر میں ایک نیک کام کرتا ہوں مرشد، قدم قدم پر میں ایک نیک کام کرتا ہوں، علی والوں کا میں بڑا احترام کرتا ہوں۔ واہ واہ۔ قدم قدم پر میں ایک نیک کام کرتا ہوں، جی۔ علی والوں کا میں بڑا احترام کرتا ہوں۔ واہ واہ۔ دیکھ لیتا ہوں جس گھر پر میں علم، واہ واہ۔ دیکھ لیتا ہوں جس گھر پر میں علم، میں اس گھر کو جھک کر سلام کرتا ہوں۔ یا علی حیدر۔ زبردست۔ کوئی پیغام ایہو ہے بابا جی، جو دم حیاتی دا بچے کھڑن، یا علی، یا علی کرو۔ برا برا کہیں کوں نہ آکھو۔ سبحان اللہ۔ اپݨا قائم دین رکھو۔ سبحان۔ دوستو، ایک گھوٹ صاحب ہن، گھوٹ صاحب نال ملاقات تھیندی پئی ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ گھوٹ صاحب سلام کرو چا۔ وعلیکم السلام۔ آکھو چینل سبسکرائب کرن چا۔ ٹھیک۔ اساں آپ ہیں کراوݨ والے۔ اچھا، ویڈیو کوں لائک کر ݙیوے۔ تیری ویڈیو کوں بھائی لازماً شہزاد بھائی دی ویڈیو لازماً لائک کر ݙیوے۔ دوستو، ایک گھوٹ صاحب ہن۔ برات چک ݙتے ویسی۔ دوستو، برات ویندی پئی ہے۔ ڈھول والے کتھے؟ ڈھول والے ہیں نا، ادھر۔ آؤ۔ ٻیا سئیں گھوٹ صاحب، ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ سبالہ صاحب کتھے ہیں؟ سبالہ صاحب بہت ہے۔ ویڈیو تیری پر۔ کیا حال ہے شاہ صاحب؟ بسم اللہ۔ ٹھیک ہے؟ خیر ہو۔ پی رہے ہیں؟ ٹھیک ہے؟ خوش ہے؟ تیرے اتھاں سکے ٻیٹھے ہن۔ تیرے اتھاں ٻیٹھے ہن سکے۔ اچھا، ٹھیک، الحمدللہ۔ اوندا موبائل ہی بند ہو، گھر ہو۔ 0301 2393453۔ اتھاں جو ویڈیو بݨائی چا۔ میں ویڈیو بݨائی۔ ہاں۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ خوش ہے؟ خوش ہو؟ الحمدللہ۔ او فٹ فاٹ۔ کیا حال ہے؟ ماشاءاللہ، زبردست۔ یار، ذرا کمال ہے یار۔ شاباش، شاباش، شاباش۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ خضر شاہ، اٹھ رے، اٹھ رے۔ چھوٹے جیہے کلپ بݨاوݨے واٹس ایپ ہے۔ میرا چینل ہے، یوٹیوب چینل۔ یوٹیوب چینل تے تاں نہ میرے سنگی پہنچ سڳدے۔ ایم پرنس ٹی وی لکھ یوٹیوب تے آ۔ چھوٹے جیہے بݨاوݨے۔ چلو، چلو۔ میرے کوں نمبر ݙیویں تے میں ویڈیو بھیج ݙیساں ایڈٹ کر کے۔ کھاؤ، کھاؤ، کھاؤ تساں۔ چاول۔ ہاں، بݨا، ویڈیو بݨا لو، چاول کھاݨ بیٹھے، کجھ نہیں۔ ہیں؟ ویڈیو ݙے دا۔ ہاں۔ سارے کھاویں، مار گھندے کہیں۔ ہاں، بݨیندا ٻیٹھا حالی۔ اوݙے سلطان شاہ دی بݨا پر ٻیٹھے۔ اوݙے گھملے دے بݨا، گھملے دے گلاس پیندی پئی۔ گھملی، گھملی دی بݨا۔ گھملی کتھاں ہے؟ گھملی دعا کرو شادی کی۔ ہاں، اوݙے گھملی۔ ٹھیک ہے بݨا، ٹھیک ہے۔ پاݨی منگݨ ݙتے۔ ماما، سکوٹی کار نکلدے پئے ہیں، رات 12 بجے۔ پاݨی دا پلا جا۔ ملیر۔ پاݨی پلا ݙے۔ پاݨی منگی، چاول منگی۔ ماما، اڑے روٹی کھاؤں گی۔ ہر کوئی بچت کیتی، ݙیڈھے ݙیڈھے کو ڈانڈ پر ٻیٹھے۔ او ݙیو کجھ۔ او ݙیو۔ ہاں، اے کہ نہیں، اے نہیں، او جو نہ ݙے یار، اے۔ بس، اے جھوٹے کھاندے۔ اے یار، پوترا، جھوٹے۔ اے جھوٹے نہیں کھاندا۔ اے ریاض دے، ریاض دے۔ تے مردے اڑدن۔ مرے نا چبالا۔ اے چاول نا۔ بچا کے رکھی ہے۔ دوستو، ساݙے گاؤں دے وچ ایویں شادی تھیندی ہے، بالکل سادگی اچ، سادہ ماحول ہوندے، کوئی لش پش، کوئی اتنا مہنگی شادی کائنی ہوندی، بالکل سستی شادی ہوندی ہے گاؤں دے وچ۔ ولیج دی شادی ایویں ہوندی ہے بالکل۔ اے دوست کھڑے، بھائی کھڑے، ایں میکوں سݙوایا ہئی، آکھیے جی شہزاد بھائی، ساݙے علاقے دے وچ ساݙے اپݨے بھتیجے دی شادی ہے، ضرور آوائے، ویڈیو بݨائے۔ تے کجھ آکھݨا چاہندے وے بھائی جان شاہ صاحب؟ بس جناب، اساں بھائی دا ٻہوں شکریہ ادا کرنے ہیں کہ ساݙی آ کے شادی اٹینڈ کیتی ہے نے۔ بھائی جان، کوئی مسئلہ نہیں، بالکل ساݙے دیہات دی اپݨی شادی ہے بھائی جان، غریبی شادی ہے۔ بس اللہ پاک اس کوں رنگ لاوے۔ صحیح ہے۔ تہاݙے سارے بھراواں دے اڳے دعا ہے۔ چینل نوں سبسکرائب کریسو، لائک کریسو، ضرور شیئر کریسو۔ دوستو، اے بھائی میکوں سݙوایا ہئی، رابطہ کیتا سی میرے نال کہ ضرور شہزاد بھائی شادی ہے، ویڈیو بݨائے۔ تے میں حاضر تھیاں، میں کہ بھائی کوئی مسئلہ ہے، اپݨی شادی ہے، ضرور آسوں۔ تے شادی دا ماحول تساں ݙٹھا ہوسی، گاؤں دی شادی بالکل ایویں تھیندی ہے شادی، کوئی خرچہ کائنی ہوندا، کوئی بالکل سادگی شادی ہوندی ہے۔ تے تساں ویڈیو مکمل ݙٹھی ہوسی۔ دوستو، اگر ویڈیو تہاکوں چنڳی وی لڳے، ذرا ہک لائک کر چھوڑائے۔ تے جیڑھے دوست ساݙے چینل ایم پرنس ٹی وی کوں سبسکرائب کائنی کیتا، سبسکرائب وی کر گھنو، نال گھنٹی والا نشان ہے، اوکوں وی دبا ݙیو، تاکہ نویں آوݨ والی ویڈیو دا نوٹیفکیشن مل ونڄے۔ میں انشاءاللہ ملساں تہاکوں اڳلی ویڈیو وچ۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ والسلام۔